جو کہا وہ کر دکھایا یہ جو مناظر آپ دیکھ رہے ہیں یہ وزیر اعظم عمران خان کی جانب سے غریب عوام کو احساس ریلیف فنڈ کی تقسیم کے ہیں جی ہاں پورے ملک کی طرح ناراول میں بھی غریب عوام کو 12,000 روپے دیے جا رہے ہیں آئیے جانتے ہیں ان کی زبانی ਸਾਨੂੰ ਬਿਲਕੁਲ ਅੱਛੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਪੈਸੇ ਮਿਲੇ ਨੇ 12,000 ਰੁਪਇਆ ਮਿਲਿਆ ਸ਼ੁਕਰ ਹੈ ਇਮਰਾਨ ਖਾਨ ਦਾ ਅਤੇ ਉਹਨੇ ਸਾਨੂੰ ਬੜੀ ਸਹੀ ਤਰੀਕੇ ਨਾਲ ਪੈਸੇ ਦਿੱਤੇ ਨੇ ਅਤੇ ਗਰੀਬਾਂ ਦੀ ਮਦਦ ਕੀਤੀ ਹੈ ਬਹੁਤ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ 12,000 ਰੁਪਇਆ ਮੇਰਾ